أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ضاد الف لام مد زبر ضال لام دو زبر لن ضالن دال الف با مد زبر داب با زبر با داب تا دو زیتن دابتن حا الف جیم مد زبر حاج جیم زبر جا حاج کاف زبر کا حاج کا حا الف جیم مد زبر حاج جیم واو پیش جو حاجو کاف زبر کا حاجو کا لام زبر لا ضاد الف لام مد زبر ضال لظال لام واو پیش لو نون زبنا لظالون ضالن دابت حاجک حاجوک لضالون واو زبر وا لام ضاد زبر لظ ولظ ضاد الف لام مد زبر ضال لام یا ذیلی نون زبنا ولضالین حمزہ زبر آ تا پیش تو آتو حا الف جیم مد زبر حاج آتو حاج جیم واو نون مد پیش جون نون یا زینی آتو حاجونی واو زبر وا لام علی زبر لا ولا تا زبر تا ولا تا حا ضاد کھڑی مد زبر حاض ضاد وا پیغو نون زبنا ولا تحاضون ولا الضالين أتحاجوني ولا تحاضون واو صاد زبر وس صاد فا کھڑی مد زبر صاف وصاف فا کھڑی زبر فا تازیتی وصافاتی جیم علی مد زبر جا حمزہ زبر آ جا تا صاد زیتس جاءتس صاد الف خا مد زبر صاخ خا زبر خا تا پشتو جاءت الصاخۃ والصافات جاءت الصاخۃ فا زبر فا حمزہ زیر ای فا ای ذال الف زبر ذا فا ای ذا جیم علی مد زبر جا حمزہ زبر آ فا ای ذا جاء تا طا زیتت طا الف میم مد زبر طام میم زبر ما فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ تا لام پیش تل کا با پیش کب را کھڑی زبر را کبرا فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى
फ़इज़ा जाअतित्ताम्मतुल कुब्रा फ़इज़ा जाअतित्ताम्मतुल कुब्रा।